So my name is Arisha Ahmed De, Zoda Ahmed Khan Luriyama, Ma Sabab Malakar Public School Dargay ki vele de. Zoda Metric, Rizat Khushalem Chima, Board Top Ko, Pa 10th Class Ke, Zama Partiya Zata Khushale Khabar Adam. Zamunga Zade Nashat Zama Da Friend, Zama Da Teacher, Zama Da Parents Struggle, Dir Zata, Zoda Zata Khushalem Chima, Dakhpal Tar, Mor, Zoda Tol Khandan Sar, Ma Fakhar Nauchat Ko, इंशाल्लाह باسی مارسی ریستی دی اغید دسکرچ کی گینا اغید اخبال ایڈوکیشن اخبال سٹڈی اخبال محنت جاری سا دی دا جوت چلے دا جہ دے مسلسل دے مسلسل پتا محنت کے او سب کی چیئرمن سے خبر اوکڑا دا یا سوی سیکری سے خبر اوکڑا دا نت دور چلے دا دے ایڈوکیشن دے دا دا کمپیٹیشن دے دا دا مقابلے دے دا دنیا کو مونو چی ترقی کرے دا اغید پر ایڈوکیشن کرے دا دا پاکستان تاریخ انصاف دا گورنمنٹ دا موجودہ حکومت راہ پریورٹیز کی دی عبد بدری دی جاگے کے ایڈوکیشن پر ٹاپ دے آگے کے ہیلتھ پر ٹاپ دے اور ہم تخفل وست مطابق تیر و اتو کر دا مسلسل تا کوشش کرے دے جدر تخفل کو تا کوالیٹی ایڈوکیشن میں دوشی آگی تا سکولوں کی آگا فیسیلیٹیز میں دوشی کم چی دا مالدار و خلق و بچو تا پرائیویٹ سیکٹر کے میں دے تعلیمی داری دی کم سے کم نڑی تے ثابت تک رکھا پوزیشن ہولڈر کم سے کم پاکستان کے ضرور کٹوں پر لیول باندې دی دا ملکن ریپرزنٹیشن کو تو پتی باندې دا زمون ډیر پټ اعتماد دے او مولې یو ډیر پټ اعتماد او شکر رکھو دا اون تو په ځو کې راوال وخت به ان شاء الله د دوی کارکردګي د دین او خوي 48383 مون سره په میټریک کې ټوټل 92 مېل فیمیل अजीब के मुंह सर जिकम स्टूडेंटान पाशिव दी दहामी तेजाल जे 47,340 कम परसेंटेज चिमंग ले रिजल्ट रह गई मुदा 97.84 97.84 दा जमंग द मेट्रिक द स्टूडेंटानो द कामयाबी स्टूडेंटानो परसेंटेज तदे सर बराबर जिकम जमुख सर द इंटर स्टूडेंटान दी اور یہ کون سرا دا 2021 پہ ایگزام کی ای پی ایس سی بھی دی دا ٹوٹل سٹوڈنٹاں دے تعداد دے پارٹ 2 12ویں جمعہ تو لسن کلاس والا 35517 کون سرا ٹوٹل سٹوڈنٹاں دا انٹر 35517 پتہ کی 31731 سٹوڈنٹاں پاس سی بھی اور زمون دا ریزلٹ کی کمرے دا 89.37 89.34